جئي جهوليلال دوستو چيٽي چنڊ تي سڀني پرڻ ڪيو هو ته گهر گهر ۾ لال سائين جي جوت جڳائينداسين. ڪرونا مهاماري جي ڪري لڳ ڀڳ ٻن سالن کان پوء سنڌين کي اهو موقعو مليو آهي ته چيٽي چنڊ کي ڌام ڌوم سان ملهائين. ان ۾ اسان جي سنڌي ڀائر ڀينرن ڪائي به ڪسر نه ڇڏي آهي. اڄ مان توهان کي ڏيکاري رهي آهيان. ته ڏسو ڪيڏا نه سهڻا بهراڻا صاحب سجايا ويا آهن ۽ لال سائين جي ڌوم مچائي وئي آهي. سڀني کان پهريون دلير سنڌي جي هينا شهدادپوري الهاس نگر مان، ان کان پوء ڪشن رامناني ايڪمي ايونٽس الهاس نگر، سنڌي ٻائو احمد آباد. لاجپت نگر نيو دهلي مان راجيندر گهنشانيء مون کي فوٽو موڪليو آهي اهو. Doctor Payal Shewani from Dubai, Valencia Spain مان ارجن شوڀراجمل نانڪاني جي. اتي به لال سائينء جو بهراڻو ڪڍيو اٿئون. چوندا آهن نه. بابا ڏاڏا منهنجا ڄاوا سنڌ ۾ هئا، کڻي ٻولي پنهنجي ساري جڳ ۾ هليا، مٺي ٻولي پنهنجي ساري جڳ ۾ ويا. ها مان سنڌي آهيان، ها مان سنڌي آهيان، ٻوليان ٻولي مٺي. دڪشا رام رکياني. نيها بٺيجا ريجنسي انٽيلا الهاس Nagar, I S O national president women's wing Veena Dingrani جي لوکنڊوالا مان انهن به اتي ملي ڪري بهراڻي صاحب جي پوڄا ڪئي آهي. جي جوت جڳائي. سونم نوٽاني ڪولهاپور مان، راني ميرچنداني دبئي، ديپيڪا منسکاني دبئي، هرشتا موتياني دبئي، جيا مهتاني دبئي، اور وينا اتمچنداني دبئي، ديپا وينگاني اهي به دبئي مان ئي آهن اور آخري ۾ ماڌوي چيناني. ان کان پوء اچو وري احمد آباد جا آهن دليپ ڀائي اور هيما واسواني. انهن جو پنهنجو جهوليلال جو مندر آهي اور ڏاڍي ڌام ڌوم سان اتي سائين جي پوڄا ڪندا آهن اور هر مهيني بهراڻو صاحب ڪڍندا آهن. اهو ٻيڙيء ۾ بهراڻو صاحب ٺاهيو آهي مس پريا. اهو ننڍو ٻالڪ جيڪو سائينء جي پوڄا ڪري رهيو آهي اهو آهي ديوانشو واسواني. ڪاجل وليشا الهاس نگر مان. ايڪتا لکواني جوهو اسڪيم انڌيري. ڪومل پنجابي الهاس نگر. پونم ماٽاجي. جيا نينواني احمد آباد، آنچل شرما الهاس نگر. هڪ ٻيو پرڻ اسان کي گڏجي ڪرڻو آهي ته بهراڻو صاحب اسان گهر ۾ ڪڍون، پنهنجي ٻارن کي پنهنجي سنسڪرتي، پنهنجو ڪلچر سيکاريون، جيئن اسان جي ايندڙ پيڙهي به اسان جي ڪلچر کي سمجهي اور اسان کان پوء اسان جي ان ريتن کي قائم رکي ته اچو گڏجي ڪري سڀ پرڻ ٿا ڪيون ته اسان پنهنجي ٻارن کي به اسان پنهنجون ريتون رسمون سمجهائينداسين جيئن اسان جي وراثت اهي اڳيان کڻي وڌن. سڀ چوندا آهن ته سنڌيت کي قائم رکڻو آهي ته ان جي لاء اسان کي هيڏي هوڏي وڃڻ جي ڪجهه به ضرورت نه آهي. هر ڪنهن کي شروعات پنهنجي گهر کان ئي ڪرڻي آهي. اگر هر هڪ ماڻهو پنهنجي گهر ۾ پنهنجي ٻارن کي اسان جي ريتون رسمون اور رواج سيکاريندو، سنڌي ٻوليء ۾ ڳالهائيندو ته اسان جي سنڌي ٻولي هميشه قائم رهندي اور هميشه زنده رهندي. ته سڀ پرڻ ڪيو ته اسان پنهنجي گهر ۾ سنڌيء ۾ ڳالهائينداس اور اسان پنهنجي ٻارن کي پنهنجون ريتون رسمون ضرور ٻڌائينداسين جيئن اسان جي سنڌيت قائم رهي. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، منهنجي چينل کي سبسڪرائيب ڪجو، انسٽاگرام تي ضرور فالو ڪجو اور منهنجي ويڊيو کي ضرور شيئر ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد.